السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امید کرتا ہوں آپ لوگ خیریت سے ہوں گے۔ تو آج ثلاثی مزید فی سے ہم پانچواں باب پڑھیں گے، باب پنجم تفاعل یتفاعل تفاعل یتفاعل تفاعلا کے وزن پر۔ تفاعل چھوٹ گیا، تفاعلا، ٹھیک ہے، تفاعل یتفاعل تفاعلا، ٹھیک ہے، جیسے التزارب، تفاعلا تزاربا، ٹھیک ہے۔ معنی کیا ہے؟ باہم ایک دوسرے کو مارنا، تزارب یتزارب، ٹھیک ہے، تفاعل یتفاعل، اس کو بولتے ہیں باب تفاعل، ٹھیک ہے، باب تفاعل۔ اس سے پہلے والا باب تھا باب تفاعل، یہ ہے تفاعل، تفاعل، ٹھیک ہے، یہ تا زائد ہے، ٹھیک ہے، یہ زاد کے بعد الف زائد ہے، ٹھیک ہے، تو فا کلمہ سے پہلے تا زائد اور فا کلمہ کے بعد الف زائد، اور مادہ کیا ہے؟ زاد را با، ضرب سے ہے، ٹھیک ہے، تو ضرب ثلاثی مجرد ہوا اور اس میں ہم تا اور الف کا اضافہ کر دیتے ہیں تو یہ کیا ہو جاتا ہے؟ باب تفاعل، یعنی ثلاثی مزید فی، ٹھیک ہے۔ تو پڑھتے ہیں تضارب یتضارب، ٹھیک ہے، تضارب یتضارب تضاربا، ٹھیک ہے، فہو متضارب، وتضورب، یہ مجہول ہے، ماضی مجہول، وتضورب یتضارب تضاربا فذاک متضارب، لم یتضارب لم یتضارب، لا یتضارب لا یتضارب، لن یتضارب لن یتضارب، الامر منه تضارب لتتضارب لیتضارب لیتضارب، والنہی عنہ لا تتضارب لا تتضارب لا یتضارب لا یتضارب، والظرف منه متضارب متضاربان، ٹھیک ہے۔ تو تیزی کے ساتھ ایک مرتبہ پڑھ لیتے ہیں۔ تضارب یتضارب تضاربا فهو متضارب، وتضورب یتضارب تضاربا فذاک متضارب، لم یتضارب لم یتضارب لا یتضارب لا یتضارب لن یتضارب لن یتضارب، الامر منه تضارب لتتضارب لیتضارب لیتضارب، والنہی عنہ لا تتضارب لا تتضارب لا یتضارب لا یتضارب، والظرف منه متضارب متضاربان، ٹھیک ہے۔ آپ چاہیں تو بالکل صحیح تلفظ کے ساتھ پڑھ سکتے ہیں، تضارب، ٹھیک ہے، تضارب یتضارب، تو آپ پڑھ سکتے ہیں، ٹھیک ہے۔ ہاں، اب ہم صرف کبیر کر لیتے ہیں۔ تضارب ماضی ہے، تضارب تضاربا تضاربو تضاربت تضاربتا تضاربنا، تضاربت تضاربتما تضاربتم تضاربتی تضاربتما تضاربتن تضاربتو تضاربنا، یتضارب یتضارب یتضاربان یتضاربون، تتضارب تتضاربان یتضاربن، تتضارب تتضاربان تتضاربون تتضاربین تتضاربان تتضاربن، اتضارب نتضارب، فهو متضارب، وتضورب تضورب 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 تضوربت تضوربتا تضوربن تضوربت تضوربتما تضوربتم تضوربتی تضوربتما تضوربتن تضوربتو تضوربنا، یتضارب مضارع مجہول، یتضارب یتضاربان یتضاربون تتضارب تتضاربان یتضاربن تتضارب تتضاربان تتضاربون تتضاربین تتضاربان تتضاربن اتضارب نتضارب، تضاربن فذاک متضارب، لم یتضارب لم یتضارب لم یتضاربا لم یتضاربو لم تتضارب لم تتضاربا لم یتضاربن لم تتضارب لم تتضاربا لم تتضاربو لم تتضاربی لم تتضاربا لم تتضاربن لم اتضارب لم نتضارب لم یتضارب لم یتضارب لم یتضاربا لم یتضاربو لم تتضارب لم تتضاربا لم یتضاربن لم تتضارب لم تتضاربا لم تتضاربو لم تتضاربی لم تتضاربا لم تتضاربن لم اتضارب لم نتضارب، لا یتضارب لا یتضارب لا یتضاربان لا یتضاربون لا تتضارب لا تتضاربان لا یتضاربن لا تتضارب لا تتضاربان لا تتضاربون لا تتضاربین لا تتضاربان لا تتضاربن لا اتضارب لا نتضارب، لا یتضارب لا یتضارب لا یتضاربان لا یتضاربون لا تتضارب لا تتضاربان لا یتضاربن لا تتضارب لا تتضاربان لا تتضاربون لا تتضاربین لا تتضاربان لا تتضاربن لا اتضارب لا نتضارب،
لن يتزاربا لن يتزاربا لن يتزاربا لن يتزاربوا لن تتزاربا لن تتزاربا لن يتزاربنا لن تتزاربا لن تتزاربا لن تتزاربوا لن تتزاربي لن تتزاربا لن تتزاربنا لن أتزاربا لن نتزاربا لن يتزاربا لن يتزاربا لن يتزاربا لن يتزاربوا لن تتزاربا لن تتزاربا لن تتزاربنا. ٹھیک ہے پھر سے پڑھتے ہیں لن يتزاربا لن يتزاربا لن يتزاربوا لن تتزاربا لن تتزاربا لن يتزاربنا لن تتزاربا لن تتزاربا لن تتزاربوا لن تتزاربي لن تتزاربا لن تتزاربنا لن أتزاربا لن نتزاربا. الأمر منه تزارب تزارب تزاربا تزاربوا تزاربي تزاربا تزاربنا لتتزارب لتتزارب لتتزاربا لتتزاربوا لتتزاربي لتتزاربا لتتزاربنا ليتزارب ليتزارب ليتزاربا ليتزاربوا لتتزارب لتتزاربا ليتزاربنا لأتزارب لنتزارب ليتزارب ليتزارب ليتزاربا ليتزاربوا لتتزارب لتتزاربا ليتزاربنا لأتزارب لنتزارب. والنهي عنه لا تتزارب لا تتزارب لا تتزاربا لا تتزاربوا لا تتزاربي لا تتزاربا لا تتزاربنا لا تتزارب لا تتزارب لا تتزاربا لا تتزاربوا لا تتزاربي لا تتزاربا لا تتزاربنا لا يتزارب لا يتزارب لا يتزاربا لا يتزاربوا لا تتزارب لا تتزاربا لا يتزاربنا لا أتزارب لا نتزارب لا يتزارب. ٹھیک ہے لا يتزارب لا يتزاربا لا يتزاربوا لا تتزارب لا تتزاربا لا يتزاربنا لا أتزارب لا نتزارب. والظرف منه متزارب متزاربان. ٹھیک ہے تو صرف صغیر بھی یاد کریں اور صرف کبیر بھی ساتھ ساتھ یاد کریں. تو یہ پانچواں باب ہے باب تفاعل بولتے ہیں. باب تفاعل اس کی پہچان کیا ہے کہ فا کلمہ سے پہلے یہ زاد فا کلمہ ہے. ضرب مادہ ہے تو زاد فا کلمہ ہوا اور فا کلمہ سے پہلے تا زائد ہے اور فا کلمہ کے بعد الف زائد ہے. یہ اس کی پہچان ہے. ٹھیک ہے ملتے ہیں نیکسٹ ویڈیو میں. تب تک کے لیے خدا حافظ. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.